بزرگ سے پائی ایناٹ خوانن کے مستان وقت آتے تنخواہ اللہ وکا وارکس کے عالم اس جاگا سے سکتے ہیں وراٹی پیلو کس سکر نین آسا صاحب بسر خوانن کے وہ بس پائی خوانن کے بس انوٹ ہاں بابا تینا ایرہ غزینٹ کو کوئی میں سبق خوانے پھر تنخواہ اللہ اور دا چکی اللنگا ملو چھندہ اللنگا ملو اندہ و جان مستنا عالم آتا کتاباک داسکان خوانن گرا قدوری شریف اے جناب اینوان 900 سال مسلکینگانی داسکان خوانن ہدایہ کتاب سے 800 سال مسلکینگانی ننسکا خوانن تا کریمہ و نام حق کی داسکان فارسی دی 80 سال مستناو داسکان خوانن تا انتے کو بندق آتا باٹیم روزی پاک سکا تاٹیم روزی پاک سکا اوفتامو ایتا کہ داسکان خدا و رسول پسندو مخلوق خانک شیر کا پکی انتا مستناتا بندق آتا روزی پاک سکا اندہ خاطر اوفتا علمٹی فیض سکا تو دا بزرگ پائی بسٹ خوانن کے موتے نا استاد نہ دے کرنے پارے بس تینا روزی چند کنی سکو سبا خیتی ہونی پائی یورا دس پیسہ کنتوری تین کے مرکیو گورا کنا بخالس دکاندار سکمون ریینات پیسہ سلط ایپا دافتق کنے وقت بسٹ بورس دریٹی یانا بورا دریٹی یانا یہ تو بورا متا نہیں الارا دریٹی یانا ند دریٹی یانا برن دریٹ درسا کی وڑا تینا حساب کنا لکھا خس کنا پیسہ پورا کرے ٹھیک ہے کتا وصول دانے کے بعد آتی ہو تالے بس دونکہ ننا مدرسہ آکو رمضان پت خوانا شومر شابارہ چھٹی بارے اراتم سال پورو مسدہ طالب بس پر سیٹ کنا حسابے کرک کنا پیسہ آتے ہیں خس کٹا خسر پارے طالب جان راس پاؤنی نہیں پارے اس طالب اسیوس پانے سا قرآن بخالس اس دا دکاندار دیر اس زور آئیت کرک بخالس اس پارے کرے شرم بس کی جا سا نازیہ لکھو حسابے بس ہم کمبور سیانا بش کو انک انت کی کمبور حساب لکھتا نا بس بعض کنا سلی سنے نا سلی سنے بس الفر یانا بش کو انک بس بش دا پائی اس طری پارے یا اللہ دا بخالے ورک دا خست جو مردیس کرے تین حساب لکھے تو کنی حساب پائے تو پیسہ تے التو کنی قدرتی دا پایو خوانات عالم مسود دیس بس خدا کنکن رو کسر ملائی حج کینات کعبت اللہ نا اور آج کعبت اللہ نا شیخ آجی وہ بخال تو سنے کعبت اللہ نا شیخ آجی وہ بخال تو سنے بخال تو نونا ضعیفام یہ خانات درست کرتا بس بھائی نہیں پلانی ہوئی اس پہ ہوئی پلانی ہوئی اور وہ بخالی پہ نہیں کچھ وہ کہنے درست کرے نہیں پلان تھالے بس یہ ہوئی پلان تھالے نہیں بخالا سسنی مردار حج کے بس اس پارے چھپ کر نہیں تو کس ساقاتے کہ نہیں حیرام مرے سے اموز دے کہ نا حساب بھی التوٹ نہ نکاح نہ نبی بس نہ نکاح نہ نبی بس کہنا تو قٹھی پر ارست بخالہ سے اس مگر بلو کنا دین نا خدمتگار تو جوانی کرے اس بشکل بخال بشکل اور آکنا روشم مس کمرہ کنا خوشبودار سکا اینو گنو بسک دا عمد استی اساس کلمہ خوانات کنے خوشبو عرفے کمرہ کنا بجلیاں زیادہ روشنی مسپارے مطالبے کی التویز صاحب کنا دین طالب سسکا بسکی خوان کلمہ بشر بس یہ خوشین ولوینا خواجے خانتوٹ پدا خوش مسعود بش مسعود داس اندر گنو کٹ بش مسعود تیز تیز انات یہ لوگ کمرہ خان کے ضیفے حوالے تو دنوں تو اس خانہ چی انات ضیفہ کنے مالو تو لوگ کے ضیفہ کنے مستو لوگ پارے چاہو نیم تو کٹی گراز رسنگا پارے ہو رسنگا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ علماء اہل سنت
اب اوستا زندہ ہے نموتے نا اوستا زندہ کبو نا اور دیکھنا بھائی بسر نیوالے تو مائی پارے یہ نہیں ہم اس کے نیوال سنگا امو استی نورنگا کی ناد دا بس اس کا ناد دا بس بار بشکل مخال دا سینا دا دی کلمہ کنا خوشبو ہم پر دا کمرہ کنا خوشبو ہم پر امونا برکتا پارے طالبیان ہمیں نہ نکان نا نبی بس کرے ہم پاک کرے کنا اورائی پاک کرے نا انخو حجہ بسنن ہمیں نا والا خیرات اٹھ کے پیسہ خاتے نہیں نلتا وا نا جنت ننکی مس قیامت ننکی مس حجب ننکی مس اے دوستاک دا قرآن شریف نفانو کاک دا حدیث نفانو کاک دا بخت نا کی نا پیسہ داڑی بری دا پیسہ غمارو پیسہ دانا نے ثواب کٹک نے دانا پد خلاص خلاص دا دے پارا صدقہ جاری ہے اگر نم داخل ہمت کرو سرے انکو ننا خاران چندہ پیماس پیدا مسونے یہ پاو داخل میسا لڈف داخل دنیا اٹھی اسے سے بندق افتاد ہزار گونی خالی والکنی پیما پر کرنے کی آمین دا زمیندارک 50-60 لکھ کرتے گا یہ لوگا کروڑا تصابٹی اگر دا بدبختہ بدنصیبہ کرتے نا دیکھ کیا تو سر خاران اٹھی نہیں یتیم سری سکا نہیں جنوزان سری سکا نہیں مدرسہ سری سکا کل شیر مسورہ مگر دا کل ظالم و حرام خورو نماز اسپلن جیوانا تباغا کم پیسے ٹھیکا کر 50 لاکھ 60 لاکھ کروڑ نماز سے باغا کا ایک نماز سے نہ دیکھ یہ سوری مولانا سالم محمد یا مولانا شمسی تو سوری کر بدا یا دے ننائلو چکری سے پارا دین مدرسہ چلی فنگرچی بازا کے سوچتے نہ تے دونگی خانا سے سختنگا خلطی کاسا والا چینی تی خسر دانگا تھوڑی ٹک دا خسوستم جیسا نما استاکا مخل مسنو نمی چینیت بازنگا کٹنگت دا عالم تنگ کی گڑا کل آسید دوی درو جی بائی او ہم 26 استان تینوئی کپا بودن دارست نما عف اللہ فرمائے یا جعلکم خلفاء الارض کس زمین مالک فقر لپائی کی زمین اٹھیر میں اینو سے جاگا تولفین اور زمین کھنائے وللہ میراث السماوات والارض اللہ فرمائے میراث کل کھنائے نا ابا نا میراث اف نا پیرا نا میراث اف نی چار دے دارے کن ولدہ بشمائن جاگے خالی کی پی بندہ قصتے ہوا میراث مالک اللہ و رسول نیافیس مسکین سرخرو کا رکھتے نا زخات و خیراتے دنگا مجلس آتے تک دا سناک عالم حافظ مریر پتہ نا ابا نا بخت خبر اٹھی انشاءاللہ نی بادشاہ مرے باز بن گورے خدای عمل کے دے